اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پنڈی پوسٹ سارے تکنے آلیاں کی چوہدری محمد اشفاق اور پنڈی پوسٹ کی پوری ٹیم کی طرفوں السلام علیکم۔ ناظرین، جیسا کہ تساں کی پتہ وا کہ عید بالکل کول ہی، تے اس میں جڑے ساڑے ٹیلر حضرات ہے کہ جڑی ساڑی عید نیاں خوشیاں دوبالا کرنے، اساں کی نویں کپڑے سیڑی دینے، انہاں کول پچھنے آں، تساں کیا بیچنی پی، تساں نی عید کسا گزرسی، تساں عید واسطے کیا کیا تیاریاں کرنے ہو پے، ساڑے نال انہاں نال گل کرساں۔ اج ساڑے نال ساڑے نال موجود ہے چوک بلوڑی نے معروف ٹیلر محمد اقبال، انہاں کول پچھساں کہ تساں کی عیدی نے حوالے نال کپڑے سینے نے حوالے نال کیا مشکلات ہیاں۔ السلام علیکم۔ وعلیکم۔ اے بھائی جی دسو کہ تساں کول اس عیدی پر کتنے کپ جوڑے آئے؟ تقریباً 1.5 کلو۔ کلو۔ اچھا، کتنے جوڑا؟ 150۔ 150 جوڑا۔ 150۔ اچھا، یہ دسو کہ جڑے 150 جوڑا تساں آیا، انہاں جو جڑے تھوڑے ریگولر گاہک لگے، وہ آئے یا کوئی نویں بندے بھی آئے؟ نویں کوئی تقریباً ترے چار آئے۔ ترے چار آئے۔ ترے چار آئے۔ انہاں جو 150 پورا تیار ہوئی گیا یا کوئی بندے رہ گئے؟ نہیں، تیار، وہ تیار ہوئی گیا۔ یہ جڑے چانس والے گھندے سن بندے، کیا کہتا بھئی، اگر 30 روزے ہوئے، جی، جی۔ تے مطلب ہے کہ تساں بنائی دیساں۔ الحمدللہ، یہ ہن چوتھا جوڑا بنانا پیا، شامی تک میں تقریباً ست ایک جوڑے بنائی چھوڑے۔ یعنی ایک دیہاڑی سو 8-10 جوڑے تیار کری گئے؟ الحمدللہ، کر۔ اچھا، یہ دسو، لوگ ویسے جڑی شکایت کرنے عام ہو، آنے جی ٹیلر ایویں محنتاں کری کہ ساڑے کول کپڑے گھندے، عیدی پر نہ بھی جو دے نخرے کرنے، اس والے نو کہتے ہیں۔ نہیں جی، اساں کوئی نخرہ نہ کرنے بھائی جی۔ اچھا۔ اساں گاہک ریگولر، ساڑے کول ریگولر گاہک ہے، مطلب نواں گاہک کوئی اتفاق نال کوئی آ بیٹھا ہے۔ اچھا۔ الحمدللہ، مطلب ہے کہ اساں جڑا نا کہ اپنا پکے گاہک ہے ماڑے کول۔ اچھا، کچھ لوگ یہ گل بھی آخنے، ایویں سلائی ہے، مطلب، انہاں نی 800 سی، 700 سی یا 900 سی، جی، جی۔ عیدی پر 100، 200 فالتو گھندے۔ الحمدللہ، اساں اگر ارجنٹ بھی جس کسے کی بنائی دتی نا عیدی پر، مثال ہے، ٹائم نہیں ہویا، سلائی جڑی بنی، او ہی گھننے۔ ہاں، خوشی نال کوئی اگر روپیہ 100، 200 کو فالتو دے گی تاں کوئی غلط ہی گل یعنی نہیں۔ جو عام روٹین کے ریٹ آ، وہ چلنا۔ وہ الحمدللہ۔ دانے نے سو۔ نہ جی، سوال ہی نہیں پیدا۔ ماشاءاللہ، یہ بڑی اچھی گل ہے۔ ناظرین، جس طرح دسیا، اکثر لوکاں کی اساں گل شکایت کرنے آں، سنیا، لوک ماڑے کہ جڑا ٹیلر حضرات ہے، ویسے جناب انہاں نی سلائی ہور ہونی، عیدی پر ہور ہونی۔ لیکن انہاں یہ دسیا کہ جڑی ماڑی پہلو سی، عیدی پر میں اوہی گھننا پیا۔ بالکل۔ اچھا، یہ دسو، اگر خدا نہ خاستہ کسے نے کپڑے عیدی پر رہی گئے بائی چانس، نہیں سی انہاں نے، وہ لوک میں کوئی رولا پانے؟ نہیں جی، سوال ہے، اساں گاہکاں کولوں کپڑے گھدے اس شرط پر ہونے، اچھا۔ بھائی کہ اگر جڑے تے ہونا نا ساڑا حساب بھائی اتنے تاں اساں بنائی گئے ساں۔ جی۔ او تاں اساں مطلب ہونے، ایہہ جے کوئی کپڑے آ گئے جنہوں نے یہ گل آخنے جی کہ اگر بنی گئے تو ٹھیک ہے، نہ بنتے تو معذرت۔ بھائی مطلب ہے کہ بندہ کوئی گاہک آ جائے تک الحمدللہ، پہلی گل یہ ہے کہ کپڑے کسے نے رہے ہی نہیں۔ رہے۔ پہلی چیز تو یہ ہے۔ جی۔ اگر کوئی رہی گئے خدا نہ خاستہ گاہک اتنے مطلب ساڑے اچھے ہوئے نا، جی۔ وہ پورا تعاون کرنے ساڑے۔ ماشاءاللہ، جڑے تساں الحمدللہ۔ پکے ریگولر گاہک ہے سمجھو، انہاں نال تھوڑا بھینا بھرا رشتہ بنا۔ الحمدللہ، ماشاءاللہ، الحمدللہ، اللہ نال بالکل، بالکل۔ یہ دسو، تساں اپنے واسطے عید کی تیاری کیتی، جوڑا سیتا ہے اپنے واسطے؟ اپنے واسطے کوئی نہیں۔ اتنا پیا ہے پہلے نا۔ اچھا۔ تے الحمدللہ، پہلا جوڑا آ بھی گیا سا، نکا کی نہیں آیا سا۔ اچھا۔ لیکن میں، ماڑے کول پیا ہے جوڑا سیتا ہے۔ کاٹن نا جڑا کہ میں لایا ہی نہیں سا۔ میں وہ لائی کے سی پھر انشاءاللہ۔ بہت شکریہ۔ بچیاں نے بھی بنائے، اچھا۔ ایسی گل نہیں، پوتریاں پوتریاں نے، سارے نے، مطلب اپنی فیملی سارے نے بنائے۔ وہ تقریباً پہلا بنائے۔ اچھا۔ حتیٰ کہ شاگرد اس نے بھی بنائے۔ اچھا۔ مطلب میں خود بنائے اس نے، حالانکہ کم کرنا پہلے۔ بہت شکریہ۔ مہربانی۔